عاشقي جا ورق اٿلي ٿا پون، ڊائريء جا ورق اٿلي ٿا پون. هي خوبصورت شاعري آهي عادل سرهاروي جي، جنهن جي چونڊ ڪري اسان کي موڪلي آهي ارڙهين ميل کان مدد علي جانوري. هي خوبصورت شاعري توهان تائين اسين پهچايون ان کان اڳ ۾ اسان جي هن چينل کي سبسڪرائب ڪندا هلو ته جيئن اسان بهتر کان بهتر شاعري توهان تائين پهچائيندا رهون. شاعري جذبن جو نانء آهي. پر ان شاعري ۾ ڪڏهن ڪڏهن شاعر ڪي ڪي تصويرون چٽي وڃن ٿا ۽ اهڙي خوبصورت شاعري عادل سرهاروي جي جيڪا توهان جي اڳيان اسين پيش ڪيون ٿا سو دوستن جي اڳيان ۽ جيڪڏهن اسان جي هيء محنت توهان کي بهتر لڳي ته ڪمينٽس ضرور ڏجو. ۽ اسان جي هن چينل کي سبسڪرائب ڪجو. عاشقي جا ورق اٿلي ٿا پون عاشقي جا ورق اٿلي ٿا پون ڊائري جا ورق اٿلي ٿا پون. سوچان ٿو هن سان ڪهڙو واسطو سوچان ٿو هن سان ڪهڙو واسطو دوستي جا ورق اٿلي ٿا پون. عاشقي جا ورق اٿلي ٿا پون. خودڪشي جو سوچان ٿو جنهن به پل. خودڪشي جو سوچان ٿو جنهن به پل. زندگي جا ورق اٿلي ٿا پون. عاشقي جا ورق اٿلي ٿا پون. ياد جڏهن ٿو پئي اکين منجهان. ياد جڏهن ٿو پئي اکين منجهان. سانوڻي جا ورق اٿلي ٿا پون. عاشقي جا ورق اٿلي ٿا پون. سامهون جڏهن اچي ٿو دلربا. سامهون جڏهن اچي ٿو دلربا. عاشقي جا ورق اٿلي ٿا پون. ڊائري جا ورق اٿلي ٿا پون. سوچان ٿو ڇا لکي مان ڇا لکان. سوچان ٿو ڇا لکي مان ڇا لکان. شاعري جا ورق اٿلي ٿا پون. عاشقي جا ورق اٿلي ٿا پون. عشق ۾ عادل چيو هاڻي سزا. عشق ۾ عادل چيو هاڻي سزا. تو سندي جا ورق اٿلي ٿا پون. عاشقي جا ورق اٿلي ٿا پون. ڊائري جا ورق اٿلي ٿا پون. مهرباني.